چھݨ چھݨ خمیس بھانویں جمعہ اتوار ہووے، بدھ بھانویں منگل ہووے یا ول سوموار ہووے، لعنت دی چھٹی نہ کھا اصلوں نہ یار ہووے۔ اے وی گوارا نہیں ہے کہ دو دن چھٹی ہو جائے۔ لعنت دی چھٹی نہ کھا اصلوں نہ یار ہووے، اچے کرلاٹ ہوون پٹ پٹ کار ہووے، لعنت مجوسیاں تے بارش دی کار ہووے، مݨ مݨ دے ویݨ ہوون تے دھاڑ دھاڑ ہووے۔ کہہ رہا ہوں، آپ سمجھ رہے ہیں؟ سارے مردار ہے، سارے مردار ہے، بغض صحابہ دے جتنے بیمار ہے، دوزخ دا ٻل بݨسن، سارے مردار ہے، سارے مردار ہے۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد، صحابہ زندہ باد۔ ذکر صحابہ ملسی رب دے قرآن دے وچ، ذکر صحابہ ملسی رب دے قرآن دے وچ، سوہݨے محمد عربی سئیں دے فرمان دے وچ، سوہݨے محمد عربی سئیں دے فرمان دے وچ۔ منکر پلید کیتی ودن انکار ہے، دوزخ دا ٻل بݨسن، سارے مردار ہے، سارے مردار ہے۔ صحابہ دے ہن جتنے بیمار ہے، دوزخ دا ٻل بݨسن، سارے مردار ہے۔ چھݨ چھݨ خمیس بھانویں جمعہ اتوار ہووے، بدھ بھانویں منگل ہووے یا ول سوموار ہووے، لعنت دی چھٹی نہ کھا اصلوں نہ یار ہووے۔ اے وی گوارا نہیں ہے کہ دو دن چھٹی ہو جائے۔ لعنت دی چھٹی نہ کھا اصلوں نہ یار ہووے، اچے کرلاٹ ہوون پٹ پٹ کار ہووے، لعنت مجوسیاں تے بارش دی کار ہووے، مݨ مݨ دے ویݨ ہوون تے دھاڑ دھاڑ۔